ساري سک سبق شريعت سندو. سڻي طريقتان تکو وئي حقيقت جو حق، معرفت مرڪ اصل عاشقن کي. اي سهڻي تون شريعت مذهبي فرضن جو سبق پهرين سک، طريقن، روحاني پنڌ جي واٽ کان وڌيڪ. حق جو سبق آهي، معرفت خدائي، علم پرائڻ اصل کان عاشقن جو فرض آهي. سياري سيء رات ۾ جا گهڙي وسندي مينهن. هلو ته پڇون سهڻي جا ڪر ڄاڻي نينهن، جنهن کي راتو ڏينهن ميهاري من ۾. تنهن سياري جي رات ۾ ۽ مينهن وسندي جا سهڻي درياء ۾ ٿي گهڙي، تنهن کان هلو ته محبت جي خبر پڇون. ڇو ته هن کي ئي سچي نينهن جي سڌ آهي. هن کي رات ۽ ڏينهن ميهاري من ۾ پيو وسي. سانوڻ گهڙي سڀڪا هي سرهي سياري. سانوڻ گهڙي سڀڪا هي سرهي سياري، تن وڌائين تار ۾ ارواح جياري. محبتي ماري ڪونهي داد درياء ۾. سانوڻ جي رت ۾ ته هر ڪا درياء ۾ ٿي گهڙي، پر هيء سهڻي سياري ۾ پاڻيء ۾ گهڙندي بهار پئي ٿئي. هن گهاٽي مينهن سبب ئي پنهنجو جسم تکي وهڪ ۾ کڻي اڇليو آ. درياء وٽ ڪو نياء ڪونهي، سچن عاشقن کي ٻوڙيو فنا ڪريو ڇڏي. واهوڙ ڀريون م پاء، تو پڻ ليکو ڏيڻو. سدا سانوڻ ڏينهڙا هيئن نه هونداء، ويهاڻي وينداء اوڀر اتان لهي. اي درياء ڪنديون نه ڪيراء، توکي پڻ حساب ڏيڻو آهي. تولاء هميشھ سانوڻ جا ڏينهن نه هوندا. صبح جو ترت ئي تنهنجون اهي اٿلون غائب ٿي وينديون. ۽ اهو شاعر جو درياهه کي ميهڻو آهي، سياري ۾ درياهه ڦوهه جوڀن ۾ ناس ٿيو وڃي. محبتي ميار جون دل اندر دونهيون، آڻيو وجهي آر ۾ لوهاڻو لوهيون، جي ساهڙ جون سوئيون، سير سراڙو تن کي. منهنجي دل ۾ پريتم ميهار جي نينهن جا مچ پيا آهن. هي جلائو جلائيندڙ يعني عاشق، عشق جي آگ ۾ جليل عاشقائن کي اچو ڇو ڀري تار ۾ اڇلي. جيڪر ساوڙ جي سونهپ هيٺ آهي يا جن جي ساوڙ سان سڃاڻپ آهي، تن لاء وچ سير به روهي لسي پٽ مثل آهي.